في واحد انحشر برا تشوفونه؟ ايوه تشوفه على الشارع. كسرت درعه. knock knock. wow ورحت لعيب، باقي واحد بس. السلام عليكم ورحمة الله وبركاته، بندر وبندرت رجعت لكم مقطع جديد. في هذا الفيديو راح العب طور ال Warzone مع محمد، ومحمد يعني يدعي ان مستوى تطور مرة، فعشان كذا راح نجرب ونشوف هل نقدر نفوز ولا كيس يا محمد. يلا ما عليك، انا بحاول بقدر المستطاع. خطر. okay يلا خطر. ما طول عليكم، لا تنسون ال like وخلونا ننطلق. يلا ابحث. طبعا هذه المنشطات حق محمد، يعني تسمعونها. ايه هل ذا ال noob معانا؟ اوه level واحد ان شاء الله. لا okay. أربعة. wow. صار عندك. let's go محمد، نحن نستطيع. انا اثق فيك. يلا لو نفوز هذا ال game او من اول game، لو نفوز game $50 لك $100. nice. انت 100، انا اقول 100 برضه. 100 يعني انت تديني 100 وانا اديك 100 بالضبط. يلا okay. يلا نزلنا. هي ما شاء الله عليك يا محمد، والله في الحسبة الصراحة مرة بيض. yep عشان كذا كسبان 200 score. حتى نزلت غلط والله يقلع الراس. يعني ذا مثلا احنا فزنا game تمام حلو، انا اعطيك 100 وانت تعطيني 100، يعني ما حد استفاد. nice يا بندر، تسوق على راسي يا حبيبي. استفاد. امزح معاك امزح كذا. اصلا ماني معطيك انا 100 يعني. اوه ايش حصلت؟ loot، حصلت سلاح ذهبي. اوه okay، انا حصلت Eagle، اسمه سلاح اسمه Eagle الصقر. يا سلام. ما له كذا خوينا حمار تلويت، ما معاه ولا ريال، يعني حرفيا ترى كذا واقف شكله، ولا ايش قصته؟ والله شكله واقف من جد. بالله صح. سلام. وش اللي فجأة؟ yep مصور يا سيارة تعال. في سيارة جاي. ايه نزلوا لصاحبنا، تعال. هيا نروح لهم. هيا نروح لهم. محمد انا ناشف. شافوني. ناشف. قتلت واحد. طيب يا اخي انا ناشف. طيب فين؟ جاني. ناشف. راحت $100. باقي السجن. باقي الجولاك. يلا. انت فينك؟ معاي في نفس السجن. ايه انت فين؟ السجن الجنوبي على خط. انا هناك. اي موجود هناك. بندر بالله انك تترجل. يا محمد ابك ما عليك، عندي الموضوع. يلا عندك انا تترجل. okay. لا ايش اللي انتحر؟ لا كلنا نفوز برجالتنا. يلا انا ضامن نفسي، ما بدري عنك. اوف تصريح قوي هذا. ليه؟ wow يا ال noob. okay انا نازل بعد 3 ثواني. قتلته. easy boy. easy easy. قص بركز. قص يا اخي. جاي. قتلته. اصلي. هيا تبغى تحطها فيها يا كلب. قص. عشان secure. wow اصبر اخاف انك في ضح عندي واحد. والله اني حسيت اندعست. GG. ايه انا معاي pistol مع خلاط الخرا، ترى فوق متكي noob لحاله. والله عندي يا ولد. يلا ادعسه واخذ فلوسك واشتريك بفلوسك. انا اتفرج لك، روح يا اسطورة. يلا عندك على طول في النص قدام. شفت العلم عنده، ما يدري بك، والله ما يدري بك البندر. وراه راجل تحت. فين راح؟ هنا. what كيف؟ okay صدق خويه شكله كان يطلق عليه، ذاك كان سادح محل ما كان يطلق ذاك، بس انه ايش؟ kill confirm. خلاص ما ادري. عين هذا عين فين؟ اللي سدحتها هنا يمينك. لا والله يا بندر مو هو. ها واحد ثاني. هذا هناك شكله مات. شكله توفى. ايوه هذا هو. طلع سوى left game. okay. انت ترجع له. ما ادري. Wow. يلا معنا اول game محمد، اول game. ايه لا لا، عاد في فرصة يعني حتى نهاية الفيديو. Let's go. Let's go. عندك الموضوع، يلا. يلا يا محمد، هذه المرة يمدينا. محمد. ها. هذا اللي معانا شكله يسمع كلام الحكومة. ليش؟ لأنه اسمه أحمد البيتي. فهمت يعني في البيت جالس كذا. ايه والله ما يحتاج صراحة ابدا. Okay. يلا يلا. يا محمد ليش جاي من السجن؟ تندعس ويدخلك. تلوي. اوه حصلت sniper ذهبي. Okay حكيت انت ما تعرف اي مخرة. اقول اتوكل بس. بدنا خلينا نكون واقعيين. تعال. اقول تعال تعال من هنا من هنا. ها فين نزلت؟ يا ولد انزل محمد. يا كيس يا كيس. الله انك حمار والله. السجن انت اللي سادح فيه منقع. وين ال medical محمد؟ خلك خلك. يا محمد يا اخي نزلت، انت قلت لي تعال من هنا. طيب وانا رحت. طيب انا كيف نزلت كذا طحت مت. افتح المظلة يا اخي. المظلة يا ولد. احمد البيت ايش صار؟ ليكم في السجن معانا. Yep. ايه اسمع اسمع. ايه what's up man؟ What's up dude. اسمع عزز لي واعزز لك. Okay؟ Okay كيف؟ يعني تيجي هنا، تعال بسرعة بسرعة وراي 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 وراي. محمد اقول خلاص خلاص انا عندي shotgun. انا بقول لك من يمينك ولا من يسارك، تمام؟ Okay. اروح من يسارك. يمينك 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 يمينك. Wow والله اني طلقت يا اخي. محمد بس خلاص الحين هجي اشتريك. يلا كفو. يلا يلا محمد اشتريني ذحين. فرحان انت وجهك. يلا ها. ايه يا احمد. احمد طلع بين. ايه انا الوحيد اللي دعست في السجن. مالي بجمع لك يا بندر. والله وحشة وربي. مهمتي راح اخليها في هذه الحياة اني اجمع لك عشان اشتريك. بكم انا؟ ب 4500. يمدي صح؟ والله ما تستاهل لكن يا اخي عشان الصداقة اللي بيننا بس. اروح الاستوديو، قصدي الملعب. ذاك ملعب وذاك ملعب. Oh my God. ما تريد احنا نلعب. خلاص خلاص. Okay. ايه بس يا اخي ابغى فلوس عشان اشتري. يا ولد هنا هنا ان شاء الله 1000 ان شاء الله 1000 ان شاء الله 1000. يو وباقي 200. باقي 200 مال. ايوه هنا هنا. الله والله وحش. يلا يلا يلا. يلا ها. ما تستاهل لكن هيا. يا خلاص اذل لنا. والله يا بندر خليني اذل. ايه I'm coming I'm coming. فينك محمد؟ ما اشوفك. Okay هنا. الباب مفتوح بس مفتوح على داخل. محمد بس شوف امها مفتوح الباب على داخل. يعني ايه معناته يعني هناك في جهتنا. احنا ما جينا احنا yep. صح؟ بس ايش اللي خلينا نتاكد هنا؟ اوه لا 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 شوف شوف الباب هذا مفتوح على جوا. انا اقول لك الان شوف. طيب الحين أيوه. هو بيجي يدخل زي كذا. ايوه حلو. طيب الباب انفتح، لو انه جاي زي كذا الباب على بعض. طيب هو اصلا هذا مدخل بس ما تقدر تخرج من الجهة الثانية يا غبي. الا طلق علي طلق علي من المدينة والله. طيب محمد عندي قتلته. في واحد ثاني في واحد ثاني. والله اسطورة وربي والله. تعال انا قلت من البداية صار الباب يعني جاي من هذيك الجهة. كلنا اتفقنا في النهاية على نفس التحريات. يبغى لنا دروع. امسك معاك. والله ما عندي دروع. امسك معايا اثنين لك. والله وحش وربي. راح اضحي. Okay والله لبس بس امسك. حطه. اوه sniper محمد. Yep شوف. طيب طبعا ترى ما خليني اشوف بال drone، فينه بالضبط. ايش عندي؟ خلنا ايش حطيتها. علمت عليهم. Okay شايف؟ اي بس نبغى نهرب لان health الصراحة مرة. طيب شوف راح نقطع الشارع. Okay بس بسرعة يبغانا لانه هو مصوب. الحقني. بسم الله بسم الله. زق ادخل مع الطاقة، الطاقة مقفلة. يا okay بعدين اطلع من هنا. Okay nice. الحين open field. okay. ورا الزباله، ورا الزباله، يا زباله. روح روح روح، كمل. لا. راح راح راح. محمد محمد، تكفى يا ولد، يا ولد. حاول تدخل، حاول تدخل. yes، دخلت دخلت دخلت. جاك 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 جاك. oh my god، oh my god. قدامنا ال loadout، لو اخذنا ال loadout انا معي sniper هناك في. انا ما اقدر اروح اخذ ال loadout محمد، معليش. انا بروح له. محمد اكيد. yep. okay، اخذت ال loadout حقك، تعال خذ حقك، يلا يلا تعال تعال. لا لا، ما في عندي loadout اصلا حلو. يمديك، تعال بس. ما عندي loadout. جو سيارة. okay، انا ما عندي دروع. امسك امسك. معاه. طيب لازم نطلع من البيت ذا لانهم يعرفون اننا هنا. طيب، oh my god، قدامنا محمد، شفت الطلقه؟ oh my god، اشوف أهرب، ال sniper. أهرب، اشوف ال sniper. oh damn، okay محمد. سامحني dude. please man، please. كيف؟ ايش اسوي؟ ايش اسوي؟ ها؟ ورا الحجر. تعال تعال تعال، yes. روح يمين، روح يمين شويه، روح يمين شويه، ايوه. كذا تمام؟ طلق طلق، روح يمين، أيوه. معلش معلش، يلا اهرب اهرب على طول، اهرب على طول لل zone. محمد ارجع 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 لي، ارجع. لا تعال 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 تعال. صحني. لا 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 لا، الفسوة جت، الفسوة. اقسم بالله يفتحني والله. ايه، شوف هنا supply drop، مدري ايش، نجمع. ايه، ادخل من ورا الكوره، من هنا من هنا من هنا، تعال. يلا يلا، الفسوة. يلا ما عليك ما عليك، تحمل تحمل شوي، تحمل شوي. اوه، قدامنا قدامنا، خله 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 خله. قفل الباب، الله يكفى ضوء العدو. محمد انتبه انتبه انتبه، يسارك. okay، طيحته. dude. محمد. فين فين طاقة؟ ما ادري، اتوقع. انا مدمج، انا طيب. مدمج، انا مدمج. انا محمي، ها، ما عليك، انت انتبه لنفسك. okay. يا ولد، ال zone حيتحرك. ثلاثة، في واحد فوق الاسطول. ثلاثة؟ إيه، في واحد oh my god، 24. محمد، اقسم بالله ادعسك شغلت. ليش تعطيني؟ اعطيتك عشان قلبي تحت صدع. محمد محمد، okay شباب، جبنا مساعدة هيثم، welcome المحترف حقنا يعني. هلا هلا. شوف الهدوء كيف يجيك في ال game يدعس. ما شوف التحدي هيثم، التحدي هيثم يقول لك ان أنا لو فزنا انا اعطي محمد $100 ومحمد يعطيني $100، فهو يقول لك انه يكسب 200. yep، easy 200 يا هيثم. ها كيف؟ انا 200 احصل. لا. ها. شوف شوف، لا مننا ثلاثة. يعني كل واحد يعطي $100 الثاني. بالضبط. يصير كل واحد يكسب كم؟ $300. والله وحش يا محمد. what؟ اسمع اسمع، الحين انا اذا فزت بعطيك $100. حلو، وانت تعطي بندر $100 وبندر يعطيني $100، يصير كل واحد مننا كسب 300. قطينا ولا؟ والله يا محمد لو انت تبغى عيوني اخفعها. عندي انت عيونك عندي، دعسني. نوقته. واحد ثاني واحد ثاني. والله وحش. اهيل انا. كسرت دربي. انا بطلع عند بندر بشوي. عندي. جاي عندي. يلا. اصلي. فينه؟ ها. يلا كبر. الحوض يا ولد. الحوض. يلا كذا ما نقدر. اي بس okay خلاص مسك بس. فين نروح؟ ودينا هنا السوق. يلا السوق. ما ادري في ناس ولا ما لك ندعسها. okay تم عطب الماكينه يا شباب. يا اخي الطريق جنبك تروح للغابه ليش؟ نشبك يا شباب. PTSD PUBG محمد. God يا damn it. ليش شوف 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 كيف نشبه، شوف شوف. What؟ الطريق يمينك يا شباب. تيس. يمديني اطلعها، اصبروا لي بس. اقول توكل. خلاص صح. طلعتها والله وحش. اي والله. ما يمديك ما يمديك. Okay، حسن دايس. يا محمد ولا هذا ارحمني قريب امك. فوق. الطريق. الو. يا دباب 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 عندنا. محمد دباب دباب. إيه، محمد فين رايح؟ انا دباب ما اشوفه. هنا شوف. What the- هنا. انا اطلع هيثم. يا رجال تجلس مع محمد. امزح امزح محمد. ايوه okay. Oh my God. خلينا نجي من وراهم. محمد خشه هنا خشه هنا. ام الدنيا. Okay ما في احد هنا شكله. الا في. اوح. معك انا معك. معك. نعم. Okay صح هنا بسرعة. محمد اشتري دروع اذا اشتري دروع ذا الحين، اول اقول لكم قطة. انا حاشتري اشتري لك يا أم. يلا. هات هذا. Let's go. I'm driving. هيثم. ايوه كفو هيثم. Nope. هيثم. انت تسوي. قدامنا. يا اخي والله لو اننا قدامنا محمد بالضبط. اشوفه بس انه اوه طلع مع الدرج. What؟ ورانا. انا احسب وانت اللي ورا. يا شباب بندر انا قدام. هربت انا هربت. اهرب يلا اهرب يلا اهرب. سكوادين ترى. انا اندعست. محمد. جاي بقول لك. قتلت واحد. هيثم انت نزلت. بنزل لل loadout وباجي. طيب يلا انا سافر. محمد انت ما عليك، محمد ما عليك ما عليك. I got movement. I got movement. كم واحد. وكلهم نزلوا على ال drop. Oh damn. ما اقدر اروح له. حط حاجة حمراء عند الدرج، ايش ذي؟ اطلع وانزل Climber. اطلع وانزل. Climber. راسك وانزل. لا mine. Oh my God محمد ايش اسوي؟ بندر، اوه اطلع حط وانزل بسرعة. ثنتين. اطلع وانسدح اطلع وانسدح. أوه، Okay بس go خلاص. Nice محمد والله انك اسطورة. جاك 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 جاك. Oh my My God. God wow دوبت اثنين يا والله ما هيثم. قصرت. Wow اروح اجمع فلوس. روح جمع فلوس، انا ادعس لك اللي في السجن بس والحقك. Okay والله انك تدعس والله. ترى انا aim في السجن انخبز. تتوتر عارف؟ اي فرد المستوى. الا حلو ترى. روح ركز بس. اوه يا اصني. انا مت. روح والله لاقي محمد. حط ذا. اي 24 يا شباب والله يعني تتذكر محمد اول game 24. يلا يعني واحد جاء ما سوى اي شيء. خلونا ننزل سوا تمشي هنا. سوا ها؟ ايوه هنا شوفوا علم alt علم ب alt. دمشته قدامك عندك المخزن. Okay. يلا كسرت درعه. Down nice تفنيش يا محمد. اها ايوه هناك. ايوه. ايه. كسرت درعه. Knock knock. بس go. Nice. Okay nice بس انتبه في واحد ايه ثاني. في واحد ثاني صار خلاص بعيد. خلاص خلاص كفو. Team wipe يعني لما قتلت. والله اسطورة. فجعتني يا هيثم فجعتني ترى. احسبك جبته. حتى انا احسب اني جبت. انا كذا شوف. اعطيته واحدة درعه. كسرت درعه ترى اثنين. ها What عنده nade ما مات. ترى اثنين انتبهوا. هيثم فتحت واحد head خلاص واحد head. واحد هارب واحد هرب قدام مرة. ورا السيارة. السيارة اي. لحظة خليه يطلع السيارة ينقفل. اشوفه بس مشي. كسرت الدرع. Knock بس واحد جنبه. ها افتح UAV يلا امسك. دمشت. لا باقي له شوي. كسرت درعه دمشته. كفو. Okay knock nice. يا محمد باقي له نقطة محمد انتبهوا لمحمد. Yep بدرب. يا اخي باقي في المتجر. خلوا رصهم. Okay. Done done، knock واحد. في واحد انحشر برا، تشوفونه؟ اي تشوفه. على الشارع. كسرت درعه. Knock knock، wow، وربي اني لعيب، باقي واحد بس. صح، جوا. Okay. شوفهم، طلع من ورا، طلع من ورا. اي. Knock واحد. حلو، يا سلام عليك. واحد دمجته بالنيل. بحاول افنشه، فنشت واحد. اوه، RPG مرة من عند الله. What، كلهم مدمجين. لا لا، من ورا. اوه صح، باقي السجن، باقي السجن. يلا. Oh my God. طيب محمد، انا بديت. Oh my God، انت نزلت. ها. طيب، تمام. اصبر تو. هد. طيب. Go sort this fucker out. فين؟ وين الزق؟ Okay، لحظة يا بندر. يمينك الان بيجيك. لا لكم الله يقلعوا. والله وحش يا محمد، وحش. انزل على الدروبات. واحد يمشي في الشارع، اثنين، كيف ايش الوضع؟ على طول. Oh my God. خلص الرصاص. ما اشوف احد. كسرت درع. باقي ورا الحمراء ذي، ورا الحمراء. Okay، انا بفنشه عشان اخذ رصاصة. يصحي نفسه، يصحي نفسه. ايوه. Keep the pressure on. ما معي رصاص، ما معي رصاص. Shit. ما علي فوق. والله هيثم انك تستطيع. خله يركز، خله يركز. طيب خل. ايه تفتريش. Okay بس شباب، وصلنا نهاية الفيديو، اتمنى انكم استمتعتم. الصراحة يعني شباب ما في للاسف $100، اعتذر منكم. $300 راحت علي. $300 يا محمد، قال راح تكسب بس خلاص. والله حرام، والله حرام. ما عليه. بس شباب لا تنسون تقيمون المقطع وتعطوني like، ونشوفكم على خير. واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة. السلام عليكم.